دوستن حڪم ڪيو آهي، بيمار لاچار عاشق لکي ٿو ته ڇو ٿا غر غر طبيبن ڏي مون کي کڻو، چاڪ ٿيندس مدينو گهمائي اچو، چاڪ ٿيندس مدينو گهمائي اچو، منهنجي دردن جي ٻي دوا ڪانه آ، منهنجي دردن جي ٻي دوا ڪانه آ، مون کي مدنيء جي در تي پڄائي اچو، ڇو ته هر هر حڪيمن ڏي مون کي کڻو، چاڪ ٿيندس مدينو گهمائي اچو. مون کي اميد الله ۾ آ گهڻي، مان مديني ڏي ويندس ڪندو رب ڌڻي. جيڪي هن سال حاجي مديني وڃن، تن سان منهنجو به نالو لکائي اچو، تن سان منهنجو به نالو لکائي اچو، منهنجي در درن جي ٻي ڪانه آ، مون کي عربيء جي در تي پڄائي اچو. اچو هاڻي حيدر حيدر صدا لڳايون. سائين سائين. پيران پير دستگير جو ڪلام ٻڌايان ٿو حاضر. ها مولا علي سائين شان ۾ ان کان بعد ۾. ها اچو ته پهريان حيدر حيدر ڪري وٺون ان کان پوء وري غوث پاڪ جي شان ۾، ٺيڪ آهي؟ تيار ٿي ويٺا آهيو؟ هر دور ۾ ڪوشش تو بهت ڪي گئي ليڪن ڪوزي ڪي مقدر ۾ سمندر نهين آيا. حيدر ڪو ڀلا خاڪ سمجھ پائي گي دنيا، دنيا ڪي سمجھ ۾ تو قلندر نهين آيا. نعره حيدري. هاڻي ٻڌو، اهو شعر ته منهنجو ٿي ويو، هاڻي توهان کان ٿورو مخاطب ٿيان پيو، هي آخري گهڙيون آهن محفل جون، ٺيڪ آ، هاڻي منهنجي دل چوي ٿي جڏهن مان ٻه لائنيون پيش ڪيان، ٻه لائنيون پيش ڪيان، هٿ منهنجو هيئن وڃي، توهان جي به هت حيدر حيدر صدا اچي. لڳائيندؤ؟ لڳائيندؤ؟ ڀلا جيڪي حيدري ويٺا هو، جيڪي حيدري بندي بيٺي هئن، او آکين سبحان الله. ها هاڻي ٻڌو. سبحان الله. اچي ذات علي the اي، ڪائنات علي the اي، حيدر حيدر. حيدر. اچي ذات علي the اي، ڪائنات علي the اي، علي جت نڪسي the وي، جاگير وکا مينون، علي ورگا زماني تي ڪوئي پير وکا مينون، مينون علي ورگا زماني تي ڪوئي پير وکا مينون، ڪوئي پير وکا مينون، علي علي مولا يا علي علي مولا، علي علي مولا يا علي علي مولا، علي علي مولا يا علي علي مولا، علي علي. مولا يا علي علي مولا علي علي مولا يا علي علي مولا. هاڻي جڏهن منهنجي حيدر قرار جو ۽ مرحب جو جڏهن آمهون سامهون اچي ويا آهن. علي علي يا. جڏهن آمهون سامهون اچي ويا آهن ته پوء شاعر لکي ٿو. مرحب نطبه ڪيتا خيبر وي فتح ڪيتا حيدر. ميري مولا علي جي شمشير وکا مينو علي ورگا زماني تي ڪوئي پير وکا مينو ڪوئي پير وکا مينو ڪوئي پير وکا مينو پير وکا مينو علي ورگا زماني تي ڪوئي پير وکا مينو ڪوئي پير وکا مينو.